آئے ہائے ہائے، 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 اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ میں ویڈیو بݨاوݨی ہے، تساں اپݨا کم کرݨا ہے۔ السلام علیکم، میں محسن علی، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی خان ولاگ۔ اچھا دوستو، سامݨے تساں ݙیکھو گنے چ آیا پہنچ۔ صبح صبح the time ہے، تقریباً 7 تھیندے پئے۔ او چاچو ہوݨاں تے کزن نے میرے ݙو والو لڳے کھڑن تے ٹکے نے کھڑن۔ میں جاتے ویڈیو پبلک کیتی ہے، ہمنے ہے جاتے موٹر سائیکل کھڑا۔ ہݨ نویں ویڈیو سٹارٹ کر ݙتی۔ حال تک اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ٻیا سنگیاں ساتھیاں کوں آکھیا ہے، دوست وغیرہ آندے پئن سارے۔ ہاں، ٹکݨے ہن 5 مرلے، اڳوں ونڄ کے 3 کنالاں تے او پورے تھی ویسن۔ ہݨ او ٹکے نے کھڑن، ݙیکھاں تے ویندے آں تاں سارا ماحول ݙیکھ لیندے آں۔ نا تساں چیک کرو سامݨے نا، چنڳا موٹا کماد ہے، موٹا۔ اے اصل گئن ڈھا، اندھاری آئی ہئی نا، تیز ہوا آئی ہئی، اسے وجہ توں نا انہاں دا قد ہئی ٻہوں اُچا، اسے وجہ توں ڈھا ڳئن۔ لیکن اے موٹاپے چ نا ٻہوں زیادہ ہن۔ اس لیے سارے علاقے چ کماد کونی۔ وقت نین کرنے پیا ہو۔ ہاں چھورو۔ میں ویڈیو لا کم کرݨ آیا، ٹکݨے تاں تساں نا۔ نہ مارا وت ہݨ کیمرہ تاں میں اپݨا میرا آن ہوسی، تساں زور لاؤ ٹکݨ تے۔ میں ویڈیو بݨاوݨی ہے، تساں اپݨا کم کرݨا ہے۔ میں ٹکݨے تے تیں چاچا آ کے اݙے سٹݨے۔ ہاں، بس برل توں زور لا نا، ہݨ ترکھے ترکھے ٹکی آ۔ اچھا دوستو، صبح صبح نا ٹائم ہے، تھوڑا جیہا کم تے زور لا کے نا، تے وت تک تھوڑی دیر بعد ملدے ہاں۔ اچھا دوستو، کم از کم 4-5 گھنٹے مارے، چار وال تھی ڳئے، ترے وال ہوئے، ہک میں۔ تے ہݨ نا لڳ ڳئی ہے بھکھ، گھر ویندے آں، ہݨ کوئی روٹی شوٹی دا بندوبست کریندے آں، روٹی شوٹی کھا کے تے بعد نال ٹریکٹر وی آئے نے، ٹریکٹر وی آݨساں تے ٹرالی آݨساں، وت لوڈ کر کے تے وت کھڑنے۔ حال تک ادھے کپے تھے تے ادھے رہنے پئن۔ میرے روٹی آنے نا تاکہ اے دی کپ ڳئن سن نا۔ میں روٹی گھدی رہا، ٹریکٹر ٹرالی گھدی رہا۔ راستے نہیں کیتا، ٹائم 12 تھیندا پئے، کم مکݨا۔ چل، چل، چل۔ 120 دی سپیڈ بݨنا ہے آئی تے۔ تے دوستو، ہݨ میں جیڑھی جاہ تے آنا پیا نا، اے ہے سرکاری جنگلات، 11,000 کنال تے۔ تے اوندے نا خاص سینٹر دے وچ جیڑھا روڈ ہے نا، میں اس روڈ تے آنا پیا۔ ݙاڈھا مزہ آنا پیا، ٹھڈی ہوا ہے، ٹھڈی چھاں ہے۔ کم کرنے پئے تو پسینہ آ ڳیا ہے نا، ہݨ ہوا لڳی تے ݙاڈھا مزہ آنا پیا۔ اچھا دوستو، ہݨ پہنچ آئے ہیں، ٹرالی گھتی کھلی ٹریکٹر نال، اے کڈھ کے پینے آں تے بس سدھے وینے آں اپݨے کم دو۔ A few moments later. اچھا دوستو، آئے ہاں پہنچ، اتھوں سارے تے کیتے کھنڈا کماد، لیکن نا ہسے ست اٹھ وال ابو آئی تے ٻیا ہک ݙو وال، میں انہاں کوں آکھیا بھئی نا، ہݨ ہتھ نہیں آنا، ٹھیک ہے، کھٹے دے کار میں نہ آنا ہے۔ میں انہاں کوں آکھیا، میں کم از کم 10، 12 گھنٹے زیادہ کھڑا، اگر بچ ویسن تاں خیر، ڈبل سٹ ساں، تاں تھوڑے نہ تھی ہن۔ انہاں میݙی ڳالھ نہیں منی، ٹھیک ہے، تساں نہیں منی میݙی ڳالھ۔ کوئی ڳالھ ہی نہیں مارا، کوئی ہاں، لڳی ہݨ بابا سائیکل تے ونڄݨا پوسی۔ ہݨ دوستو سارے نہ تھی ڳئن تھوڑے، 10 گھنٹے تھی ڳئن تھوڑے۔ ولے واہ، ولے کون واندا ہوسی؟ میں ہر ویلے تہاݙے واندا کھلو ہاں کھیݙ، ٹھیک ہے۔ ہاں، تساں ڈرامہ بݨائی تے میں ولے نیاس آئے، 10، 12 گھنٹے تساں آپ بیسو تے کریسو۔ ٹوک کتھے پئن یار، کیڑھا مزہ آ رہا ٹوک۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے نہیں ٹھیک۔ ٹوکا اے مزہ آ رہا ہے۔ ہلکا ہی ہے تھوڑا جیہا، مزہ کرے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ جناب مزہ کرݨا پیا ٹوکا او۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ پر دے ہوئے ماں میرا ترکھا کھوڑا ہی۔ اچھا دوستو، سورج تقریباً غروب تھیوݨ والا ہے۔ اتھاں توں چا کے انجے تے نا اے ساریاں اݙا کیتیاں تے راہ، اے پاسا انجے تھوڑا جیہا رہنا پیا ہے۔ ہݨ ڳئے تے ٻہوں پاسے میں تھوڑی ریسٹ ہی کر گھناں، گنا ہی چوپ گھناں۔ مٹھا جیہا گنا گھدم لبھ۔ ہݨ سارا کھا ڳئے، چھلوڑ ݙیکھو، سارے چھلوڑ تھئے پئے نا گویا۔ یہی چھلوڑ پئے سامݨے، اوہی چھلوڑ پئے، اوہی پئے۔ آ ڳئے کھاں چپے نا۔ آئے ہائے ہائے، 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 اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ککو پورے تھی ڳیا نا اے؟ ہاں، پورے تھی ڳیا نا؟ اے ہلا میں وتاں برکت پو ڳئی، ٹھیک ہے؟ ہاں، واہ۔ نہ، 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 نہ۔ اصل تو ہٹے ہی پتلے ہن کماد، ادھر ہٹی نے۔ ہاں، اے چاؤ نا۔ اے کو میں تاکہ رکھا ہے ٹوکے کو۔ اچھا، ہݨ ݙس بھئی ٹرالی ولا کھڑنی ہے یا گھر خیالاں چا پلے کھڑاں؟ ٹرالی یارو، ݙیکھ ہݨ کہ بھائی، لوڑ ہے کہ کونی لوڑ تہاکوں؟ لوڑ تاں کونی، لیکن بس ٻہوں کھلا ہݨ وت کون کھڑے؟ اے کرنا ہے تاں اپݨا چھکڑیاں کتھائیں لبھے تے نہیں؟ چھکڑیاں؟ مشکل ہے۔ چھکڑیاں مشکل ہے، او۔ نہیں تے ٹرالی ادھی ولے کارݨ تھاں۔ ہاں۔ جے نہ لبھون تے وت۔ دوستو، ادھے راہ کے تے اچھے گئے، بس او صبح اساں، تاں او کم بعد صبح کرنا، کیونکہ چار والا سے ٻیا نہ چھوہراں چھوہراں کوں آکھا ہئی، لیکن او کھولے نہ، انہاں نے اپݨا کم ٻہوں، اپݨے کم وچ بزی ہن۔ تے اڄ نا کم ٻہوں زیادہ کیتے ڳئے ہیں، اس وجہ توں بس ہے۔ ہݨ نا شام تھیوݨ لڳ ڳئی ہے، اس وجہ توں اساں کم صبح فرسٹ ٹائم آ کے او کر۔ ہݨ ٹرالی ولا کے کھڑنی ہے، لیکن ٻہوں بس ڳیا، میں ولا کے نہ کھڑنا، آپے نا صبح پہلے ٹائم والے وقت اٹھ اٹھ کے نا ٹرالی گھن پئے نا۔ کیونکہ گھر تاں ونڄݨا ہے، ہک دفعہ گھر ویہاں تے ٹرالی نا ٻہوں دیر تھی ڳئی۔ اچھا دوستو، اس ویڈیو نے کریں تھائیں اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کر کے نال بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسو، تاکہ میں نویں ویڈیو جس ٹائم we upload کراں، تہاݙے آسانی نال پہنچ سڳے۔ ٹھیک ہے، اوکے، بائے، ٹاٹا، you you.